اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جھوک سرائیکی دے سبھی سڄݨیں کوں ہک دفعہ ولا انہیں دا اپݨا میزبان اقبال لنڈاری ہک نویں ویڈیو دے وچ، ہک نویں ولاگ دے وچ خوش آمدید آہدے سئیں۔ تساں جیڑھا ساݙا پہلا ولاگ ہئی فورٹ منو والا، او تساں ݙٹھا ہوسی، اوندا لنک جیڑھا ہے میں ڈسکرپشن وچ ݙے ݙینا، اگر کہیں سڄݨ نہ ݙٹھا ہووے تاں ونڄ تے ݙیکھ سڳدے۔ اے جیڑھا ولاگ ہے، اے جیڑھی ویڈیو ہے، اے بڑی خاص تھیوݨ والی ہے۔ تھوڑا جیہا شور ہے، تساں جناب اے شور کوں تھوڑا جیہا اگنور کریسو۔ خاص ایں ڳالھوں کہ تہاکوں پتہ ہے کہ وساخ دا مہینہ شروع تھی ڳیا اور وساخ دی خاص ڳالھ اے ہوندی ہے جو ایندے وچ کجھ رسومات وچوں ہک رسم اے ہے جو ایندے وچ جناب جو کݨک دی کٹائی تھیندی ہے۔ اور اڄ اساں جناب جو اپݨے دیہات آئے ہوئے سے اور اساں آکھے جی اساں وی جناب جو کݨک دی کٹائی کروں اور اپݨے جتنے وی ساݙے لسنرز ہن، ساݙے ناظرین ہن، جیڑھے ساکوں ݙیہدن یا سݨدن، انہیں سارے کوں جناب جو ݙکھاؤں کہ کیویں جناب ہے جو اتھاں کݨک دی کٹائی تھیندی ہے اور کتنا اے محنت طلب کم ہے۔ اساں اکثر ایویں ہوندے نا سئیں کہ کوئی شادی بیاہ دی تقریب ہووے، کوئی ہوٹلنگ ہووے ساݙی، یا اساں کہیں کنے مہمان تھیووں، تو ساݙے ڈھیر ساری جناب ہے جو سنگت اے جئی ہوندی ہے، اتنا کجھ اساں وافر مقدار پکا رکھدے ہیں جیندا کوئی مقصد نہیں ہوندا۔ تے میں اے اتھاں تہاکوں ایں سارے پروسیس ݙکھاوݨ دا مقصد ایہو ہے جو اے کتنا محنت طلب کم ہے اور اساں کیویں اپݨے رزق کوں جناب جو اوندی بے حرمتی کرینے ہیں اور اساں رزق کوں جناب جو ضائع کرینے ہیں۔ اتھاں ایں ڳالھ کرݨ دا مقصد اے ہے کہ اساں تہاکوں ݙسا سڳوں کہ جتنا اے محنت طلب کم ہے، ایں محنت طلب کم کوں ݙیہدے ہوئے جناب جتنی اتھاں محنت دے نال سئیں ایں چیز کوں، ایں خوراک کوں تیار کیتا ویندے یا ایں گندم کوں تیار کیتا ویندے یا ایں گندم کوں جناب جو تہاݙے تک پہنچایا ویندے، اوندا جیڑھا استعمال ہے او بجا کرو اور کوشش کرو کہ جتنا تساں جناب کھا سڳو اتنا ہی پکیسو۔ اساں وی کݨک پہنے ہیں کیونکہ تساں ݙاتری میݙے ہتھ ݙیہدے پئے ہوسو۔ اور مزے دی ڳالھ ہے کہ بھئی میں جیڑھے ویلے اساں پڑھدے ہاسے، اوں ویلے اساں کݨک کپیندے ہاسے۔ ہݨ تساں ݙیہدے ہوسو نکڑے نکڑے چھوٹے چھوٹے ٻال وی اتھاں کݨک کپیندے پئن۔ تے اگر میں اپݨی ڳالھ کراں تاں میکوں ہمیشہ ایہو مہݨا ملدا ہئی جو توں تیلے ݙاڈھے کریندیں۔ تے اڄ ݙیہدے ہیں سئیں ہک بڑے عرصے بعد اساں کݨک کپیندے پئے ہیں، تیلے اساں کریندے ہیں یا نسے کریندے، آؤ سئیں رل تے ول کݨک کپیندے ہیں۔ بالکل سئیں، اساں تہاکوں کݨک کپ تے ݙکھایا سئیں اور اے خوبصورت جیہاں جناب ہے جو ماحول وی اساں تہاکوں ݙکھیندے پئے ہاسے۔ یقیناً تساں ݙٹھا ہوسی، انجوائے کیتا ہوسی۔ میݙے کنے جے جتنی کپیندی ہئی، میں اپݨی طرفوں کپی ہے۔ اور اے بہانے تقریباً شروع لا دے چلدے آندن اور یقیناً ساݙے وݙیرے ہمیشہ ساکوں آہدے ہن کہ پتر جناب، جب تک کر تے نہ کھاسو، اوں ویلے تک تہاکوں احساس کائنا تھیسی۔ بہرحال سئیں، اے کپی پئی ہے ہݨ، اے جیڑھی کݨک کپی پئی ہے، اینکوں جناب جو ایندے تھٻے بݨسن اور تھٻے بݨ تے، یعنی کہ اساں آکھ سڳدے ہیں کہ انہاں بھریاں بݨسن اور بھریاں جناب ہے جو ہکی جا ٻدھ تے رکھ ݙیسن اور اوں توں بعد باقی جیڑھا کم ہوسی، او تھریشر دا کم ہوسی اور تھریشر والے بندے دا کم ہوسی۔ او وی تہاکوں اساں تھوڑی دیر بعد ݙکھینے ہیں کہ سئیں، باقی جیڑھے کم ہن، او کیویں ہن پئے۔ مگر اوں توں پہلے میں ڳالھ کریساں، جیڑھا جو میں تہاکوں ݙسیندا پیا ہم کہ اساں ایہو جتی کھاندے کائنسے جتنا اساں ضائع کرینے ہیں، تاں اوندا سب توں بیسٹ طریقہ اے ہے کہ بھئی، ساݙے ہک استاد ہن، ساکوں ݙسیندے ہن کہ اساں جناب جیڑھے ویلے ٻال ہوندے ہاسے، اوں ویلے انہیں دی جیڑھی وݙیری ہئی یا انہیں دی جیڑھی اماں سیݨ ہئی، او آہدی کہ اساں کݙہیں وی جناب جو اساں گھر وچ ونڄوں ہا تے ساݙے کنے پچھا ویندا ہئی کہ تساں کتنے جناب ہے جو روٹیاں کھاسو۔ اساں جتنی روٹی آکھ ݙیوں ہا، اساں ہک آکھوں ہا، ݙو آکھوں ہا، ترے آکھوں ہا، تاں ہوں حساب نال ہی ساݙے گھر دے وچ پیڑے بݨنے ہن اور اوندے بعد جناب ہے جو روٹی پکدی ہئی۔ اگر فرض کرو میں آکھے جی میں ہک روٹی کھاوݨی ہے اور ہک روٹی پک ڳئی ہے اور اوندے بعد سالن اچھا بݨیا پیا ہے یا جناب ہے جو چنڳا لڳݨ پئے ڳئے کھاوݨ، تاں میں آکھے ݙوجھی روٹی ݙیو، تاں انہیں آکھے نہیں، ݙوجھی روٹی کائنی، کیونکہ تساں آکھے بھئی ہک روٹی، تاں مطلب اے بھئی ہک۔ اگر تساں اوں ویلے آہدے بھئی ݙو یا ترے روٹیاں پکو، تاں اوں ویلے تاں ݙو یا ترے روٹیاں دا آٹا ملیا ونڄے ہا۔ تاں ہیں ڳالھوں اے ہک بیسٹ طریقہ ہے قناعت پسندی دا، اساں آکھ سڳدے ہیں کہ جناب میانہ روی دا، کہ تساں پہلے پچھ گھنو اور جتنا وی جناب ہے جو جیڑھا بندہ کھاسی او ݙسا ݙیسی۔ اگر او جناب جیڑھا کجھ ݙسیسی اوندے کنے زیادہ منگدے تاں اوکوں ایہو کجھ آکھو بھئی تیں آکھیا ایہو کجھ ہئی، ہیں سانگے اساں تہاکوں ایہو کجھ ݙیندے پئے ہیں۔ تاں اے بیسٹ طریقہ ہے ایں چیز توں بچݨ دا۔ بالکل صحیح، اساں آ چکے ہیں اتھاں اور اتھاں تھریشر لڳ چکی ہے اور تھریشر لڳݨ دا جیڑھا سارا طریقہ ہے او اساں تہاکوں ݙکھیندے ہیں۔ جیویں کݨک اساں کپی ہے، کݨک کپݨ توں بعد اوکوں جناب ہے جو ڈھیریاں بݨائے ویندن اور ڈھیریاں بݨاوݨ توں بعد تھریشر لئی ویندی اور انہیں ڈھیریں کوں جناب تھریشر رکھیا ویندے اور تھریشر لاوݨ توں بعد اتھوں ول بھوں تے اوں توں بعد جیڑھے داݨے ہن، یعنی کہ گندم جیڑھی او الڳ تھیندی ہے اور جیڑھا بھوں ہے او اتھے ہی لمب ݙتا ویندے، اوندا وی اساں تہاکوں طریقہ ݙسیسوں۔ مگر جیڑھے داݨے ہن تے انہیں کوں ڳٹو اچ پا تے، سپٹے اچ پا تے یا ہک ٻوری اچ پا تے اونکوں جناب ہے جو ول گھر چا ویندن اور گھر اونکوں ذخیرہ کریندن، اونکوں سٹور کریندن اور پورا سال جناب ہے جو ہوندے نال اپݨی گزران کریندن۔ اور اساں تہاکوں ݙکھیندے ہیں جناب کیویں، کیڑھے طریقے دے نال سئیں اتھاں تھریشر لڳدی ہے اور پورا تھریشر دا ہک ماحول ݙکھیندے ہیں۔ اتھاں تھوڑا جیہا اے وی ہوندے کہ بھئی تھوڑی جیہی مطلب اگر تساں ویندے وے تاں ددھڑ جیڑھی ہے بھوں دی اتنی ہوندی ہے یا خاکہ اتنا ہوندے کہ تہاکوں اتھوں بچݨا پوندے، مگر اساں بچدے وی ہیں اور تہاکوں ݙکھیندے ہیں۔ آؤ سئیں رل تے ڄلدے ہیں، ݙیہدے ہیں سئیں کیویں۔ بالکل سئیں، جیویں میں تہاکوں ݙسیا ہئی جو اے تھٻے توں بعد جناب ہے جو بھریاں بݨائیاں ویندن اور اے بھریاں جناب ہے جو بݨیاں پن، جیڑھا تساں ݙیہدے پیو سو اپݨی خوبصورت سکرین دے اتے۔ انہیں کوں بڑے خوبصورت طریقے نال سئیں ٻدھیا ویندے تاکہ اے تھریشر تک پڄݨ توں پہلے پہلے کھل نہ پوے۔ ٹھیک ہے، انہیں کوں ٻدھ تے رکھیا ویندے اور اوں توں بعد تھریشر والے جیڑھے جوان ہوندن سئیں او آندن اور او انہیں کوں چیندن۔ اور تساں ݙیہدے پیو سو کہ اے ہک نینگر جناب ہے جیکوں چائی ویندے اور تھریشر ݙیکھو دور لڳی کھڑی ہے تے اے جوان جناب ہے جو اوندے تک چائی ویندے۔ اے اتھاں چا تے ونڄ تے سٹیسی اور اتھاں ول ہک ٻیا نینگر کھڑا ہوسی، اونے کیا کرݨا ہوسی، اونے جناب ہے جو اونکوں چا تے اونکوں تھریشر دے وچ پاوݨا ہوسی۔ اور تھریشر جیویں تساں انہیں کوں پیسو، اے ݙیکھو سئیں، اے اتھاں رکھیندے پن۔ اور اتھاں جیڑھا اے نینگر کھڑے اتے ایندا کم ہوندے سئیں، ایں تھریشر اچ انہیں کوں پاوݨا ہوندے۔ اچھا، اے جیلے ہی تھریشر اچ پیندے، اوں توں بعد اے ہوندے کہ سئیں جیڑھا توڑی ہوندی ہے، جیکوں اساں بھوں آہدے ہیں، اے الڳ تھیندی ہے اور جیڑھے داݨے ہن پئے، اے الڳ تھیندن۔ اے ایندی خاص مہارت ہے۔ اچھا، داݨے کوں ول جناب اساں گھر چا ویندے ہیں اور جیڑھی توڑی ہے، اینکوں اتھائیں لمب ݙیندن اور تاکہ جناب ہے جو بعد جیڑھے وی حسب ضرورت انہیں کوں چا تے اپݨے زناوریں کوں سٹیندے رہ ونڄن۔ ٹھیک ہے، اے تساں ݙیہدے پیو سو، اے سئیں جوان پیندا کھڑے اور ہݨ اے داݨے الڳ تھیندے پن اور داݨے جناب ہے جو اتھاں ہک گٹو دے وچ ڈائریکٹ ویندے پن اور گٹو کوں جناب چا تے سائیڈ تے رکھیا ویندے۔ اے ݙیکھو، اے سئیں داݨے آندے پن، اے سئیں ہک نینگر ویسی اور ایں نینگر نے اینکوں چا تے، انہیں داݨے کوں چا تے، یعنی کہ جیڑھا گٹو بھریج کے ایں گٹو کوں چا تے جناب سائیڈ تے کرݨا ہوندے۔ تے اے ݙیکھو سئیں، اے ہک ٻیا گٹو لیندا پئے اور اوں جیڑھا گٹو ہے پہلے آلا جیڑھا بھریج ڳئے، اونکوں اے سائیڈ تے کریسی اور اتھاں سارے سائیڈ تے داݨے پن تے۔ ٹھیک ہے، اے سارا طریقہ ہے، بھوں الڳ تھیندے اور داݨے الڳ تھیندن، داݨے کوں ڈائریکٹ گٹو اچ پایا ویندے تاکہ وقت کوں بچایا ونڄے اور داݨے جناب ہے جو ضائع وی نہ تھیون۔ ٹھیک ہے، پہلے تاں اے ہوندا ہئی کہ سئیں داݨے کوں ایویں سٹیا ویندا ہئی، مگر ہݨ اتھاں گٹو اچ پاتا ویندے۔ اے تساں ݙیہدے پئے وے سئیں بھوں الڳ تھیندا پئے، ٹھیک ہے۔ اے سارا تساں ݙیکھ سڳدے وے۔ اے سئیں بھوں لمبیا پئے جیڑھا اساں تہاکوں ݙسیندے پئے ہاسے، اور ساݙی ویڈیو اتھیں مکدی ہے۔ انشاءاللہ ولا نویں ویڈیو دے نال ملاقات کریسوں۔ اوں ویلے تک عشق اللہ، اللہ سوہݨے دی امان۔